با عرض سلام و درودی بپرون خدمت همه دوستان و همراهان عزیز. ما یک آموزش دیگر داریم در بخش همین سیمکشی شیت ها. خب یک معلوماتی دیگر میخوایم برای شما پیشنهاد کنیم اگر مفید کی باشد. خب فرض کردیم شما یک جا می روید، یک کاری مثال برای شما میافتد که میرید شیت هم میبینید کاملا همین گونه است. شما یگان نقشه ندارید، خصوصا نقشه الکتریکی یگان نقشه نیست و شما باید یگان عیب یابید. خب یکم معلوماتی که شما میگیرید از خود شیت بگیم شیت با شما چی میگوید و شما همچون متخصص میتونید که یک چند چیزا رو الکی در یکم نگاه نسبت به همون شیت تشخیص کنید و یک معلوماتی کوتاه هم یک معلوماتی کوتاه و دقیق الکی به خودتون گیرید. مثال ما همین شیت نگاه میکنیم و یکم چی معلومات ما میتونیم که از اینجا گیریم. خب یکمین نقطه که شما در شیت مشاهده میکنید حتما که این مدار قدرتی است، یعنی همون سیلوی سپ. همین که شما دیدید که فرض کنیم یک اینورتر اینجا هست، دو اینورتر، سه اینورتر، حتما که چستونیک اینجا هست. شما حتما این معلومات هم میگیرید که سه تا موتور ما الکی از همین جهت داریم. خب کانتاکتور را میبینید که با حمایه سرباری است. خب این کم که حتما یک موتور دیگر هم ما در اونجا داریم، 4 موتور شد و اینجا اینم بینید این هم میشد 5 موتور. یعنی شما حتما زمانی که کانتاکتور را با حمایه سرباری میبینید، کانتاکتور را با حمایه سرباری میبینید، اینورتر را میبینید، چستونیک هم میبینید، شما حتما یک معلوماتی که میگیرید این است که شما با شماره که در اینجا دارید، فرض کنید ما 5 تا قدرتی داریم، 5 تا موتور ما حتما که داریم در این شیت خودمون. خب این از قسمت قدرتی است. خب این کانتاکتوری که در اینجا ما داریم ببینید حمایه سرباری ندارد. خب حمایه سرباری که ندارد بسیاری موارد اگر یگان متخصصی بگیم غیر چی نباشد زمان حمایه سرباری ندارد، این حتما همون کانتاکتوری که است که برای یگان گرم کننده است، یگان چیزی که غیر موتور است. این موتور نیست، بسیار اما از گرم کننده استفاده می شود. خب گرم کننده است در اونجا. اگر شما کنترل حرارت ببینید حتما که شما معلومات میگیرید که اینجا یگان تین است، یگان گرم کننده است و همین کانتاکتور همونا خب مشاهده میکند. خب در قسمت حمایه کی چیست؟ مثال معلوماتی که ما از اینجا میگیریم اینا ببینید حمایه پای در پای فضا یا که گم شدن فضا ها هست در اینجا XG-G7-D. خب یعنی شما یک حمایه دارید. ما گاه و وقتا شدگی بود بعضا دعوت میکنن برای یافتن عیب، میریم که فقط یک مشکلی هست اونو یگان کار کردگی هستن، جوی فضا عوض شدگی است و همین حمایه کار کردگی است. خب زمانی که شما میرید شیت مشاهده میکنید ببینید همین حمایه است. اگر یگان چراغ که همین روشن است حتما شما مشکلی در چی دارید؟ در منبع شما که یا یگان فازش نیست یا که پای در پای فضا خطا است یا که شدت نادرست است. خیلی بستگی به همون حمایه گیم فضای شما هست، پای در پای فضای شما هست. خب دیگر قسمت هم شما منبع تغذیه را که اینجا میبینید. خب منبع تغذیه را میرید میخونید و میبینید معلوماتی کوتاه که این با کدام شدت کار میکند. خب PLC که الکی شما زمانی که PLC را مشاهده کردید حتما میدونید که خب این اداره کنی از شما کاملا از طرف PLC است. خب اینجا یک مدلی که در اینجا هست، اگر شما مشخص نباشد در حال مدلش هم میزنید از اینترنت جستجو میکنید. خب مدلی که در اینجا مدل این مدل برای کنترل کردن سطح حمایه است. خب الکی شما معلومات میگیرید که یگان قسمتی هست در بیرون که سطحش ما سطحش کنترل میکنیم. خب مثال در شما میگن که فلان چیزی ما سطحش عبور میکند و عبور میکند یا که همون ریلی ما مثال همون موی ما از سطحش عبور میکند و همون موتور ما خاموش نمیشود. شما در حال میرید چی میبینید همین مدل جستجو میکنید. خب مدل که جستجو کردید خب مدل میبینید قسمت سیمکشی در بالاش هم هست که نباشد مدلش هم میخونید از اینترنت و میرید فقط عیب هست همین قسمت جستجو میکنید. یعنی یگان قسمت دیگر الکی دست نمیزنید و همچون گیم متخصص میتونید که در حال جستجو را اجرا انجام دهید. بخش ریلیو هم ببینید، ریلیو در اینجا هست. وقتی که شما به شما میگن که فلان چیزی ما درست کار نمیکند یا که ما روشن میکنیم گاه وقتا کار میکند گاه وقتا کار نمیکند. خب سر اول شما میرید اگر اکران داشته که باشد میگید که از اکران گیرون کنید. خود PLC همون فرض کنیم فلان موتور همین کانتاکتور ما را خب از PLC گیرون میکنید. خب اینجا خروجی که حتما هست همون خروجی که روشن شد، فلان خروجی که روشن شد شما میبینید که کدام ریلی روشن میشه.
мешавад. Хуб ягон реле ки рӯшан нашуд, хуб ҳатман ки аз рӯи ҳамин симаш мисол шумо мебинед ки y0 шумо рӯшан шуд, хуб баъд реле кадом реле рафтагӣ аст, ҳамон реле рӯшан намешавад ва шумо метавонед ки дарҳол ай ба ё бигиред ки ҳамон релеи шумо бисёри мавридҳо мешавад ки теғаш мисол нодуруст кор мекунад. хуб инҷо хай инверторо ки ҳастанд, инвертороро мекушоед ва хуб дохили инвертороам як бор мушоҳида мекунед симкашиш чӣ гуна аст. хуб аз бахши инверторо шумо метавонед маълумот гиред ки инвертори шумо чӣ гуна идора мешавад ва чӣ гуна басомадаш ҳам агар потенсиометр бошад шумо мебинед ки ҳатман ки басомади ҳамон инвертор часбони бо истифода аз потенсиометр каму зиёд мешаванд ё ки дигар усулҳош ҳам ҳастанд барои каму зиёд кардани инвертор. хуб хай муҳофизаку ки дар боло ки муайян ҳастанд кадом вазифаро иҷро мекунанд, ҳатман ки қисмати гем серборӣ аст. хуб ин гуна релеҳои хурда ки дидед, хуб бинед ҷо аз мо як реле шагар кунем, бинед шудем. хуб ин релеҳо ҳатман ино релеҳои PLC мегӯянд. хуб ба он маънист ки шумо замоне ки аз худи PLC ягон чиза рӯшан мекунед, барое ки хуруҷи PLC шумо осеб набинад, аксар бисёри мутахассисон ҳам ҳамин гуна тарроҳӣ мекунанд. аввал хуруҷи PLC меравад ягон релеро рӯшан мекунад, баъд реле ягон чизи дигара, барое ки мисол мо як хусусан гармкунанда дорем дар инҷо. Гармкунанда чӣ гуна кор мекунад, вай доим то ҳамон ҳарорате ки расид бо хомӯш мекунад, бо рӯшан мекунад, ҳамин хеле ҳамон мумкин дар як рӯз зиёда 100-200 маротиба васла қатъ кунад ҳамин контактора. ва агар шумо бевосита ин контактори шумо агар гарчанде 24 волта ҳам ки бошад, агар аз хуруҷи PLC гирад, хуб ҳатман ки ин реле ки дар дохили PLC аст он корношая мешавад. аммо ин реле ки бошад шумо дарҳол мегиред ҳамина иваз мекунед ва дигар ягон мушкиле нест. хуб ягон осебе ба худи теғои PLC шумо намезанад. хуб бахши дигарам шумо метавонед ки вобаста ба ҳамон гем заковате ки шумо худи шумо доред дар ҳамон бахши ва таҷрибае ки шумо доред, маълумоти бештар аз худи ҳамон шит гиред ва дуюм маълумот ҳам шумо аз худи оператор мегиред, ҳамон идоракунанда ки хуб бигем ранги шпагалка мепурсед ки ин чӣ кор мекард ва фалоншам чӣ кор мекард, кадом вақт ин кор шуд, баъд аз мисол ваям мегӯяд ки мо баъд аз фалон кор кардан ҳамин қисмат нодуруст аст. баъд шумо меред аз дохили шит ва маълумоти мисол ҳамон қисмати даркорие ки ба шумо ҳаст, ҳамон қисмата мегиред ва баррасӣ мекунед.